ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك ئەركىن ئاسىيا رادىيوسى تور تېلېۋىزىيە كۆرۈرمەنلىرى. مەن ئەركىن ئاسىيا رادىيوسى ئىستانبۇل ئىشخانىسىدىن شەۋكەت ناسىر. بۈگۈن بىز مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلارنىڭ يېقىن دوستلىرى ماۋزۇلۇق ئۇيغۇرلارنىڭ تۈركىيەدىكى مۇھاجىرەت ھاياتى، يەنى پۈتۈن ئىجتىمائىي ۋە سىياسىي ھاياتلىرىدا دائىما ھەمدەمدە بولۇپ كېلىۋاتقان تۈرك دوستلىرىنى زىيارەت قىلىشقا باشلايمىز. ئۇيغۇر خەلقىنىڭ تۈركىيەلىك دوستلىرى بىلەن بولغان دوستلۇق ھېكايىسى ئەسلىدە ئىسا يۈسۈپ ئالپتېكىن ۋە مۇھەممەد ئىمىن بۇغرا ئەپەندىملەر بىلەن باشلىنىپ، مانا ھازىرقى كۈندە ئۇيغۇر مەسىلىسى تۈركىيە جۇمھۇرىيىتى دۆلىتىنىڭ يۇقىرى قاتلاملىرىنىڭ مۇزاكىرە ئۈستەللىرىدە ئورۇن ئېلىشقا باشلىدى. تۆۋەندە بىز ئۇيغۇر مەسىلىسىنى ئاكادېمىك ۋە سىياسىي سورۇنلاردا دائىما كۈن تەرتىپكە ئېلىشنى داۋاملاشتۇرۇۋاتقان پروفېسسور دوكتور ئۆمەر قۇل مۇئەللىم بىلەن تونۇشۇپ چىقايلى. قېنى ئەمىسە، دىققىتىڭلار ئېكرانلىرىمىزدا بولسۇن. ئۆمەر مۇئەللىم 1973-يىلى تۈركىيەنىڭ ترابزون ۋىلايىتىدە دۇنياغا كەلدى. باشلانغۇچ ۋە تولۇقسىز ئوتتۇرا مەكتەپلىرىنى تۈگىتىپ، تولۇق ئوتتۇرا مەكتىپىنى بۇرسا شەھىرىدە تاماملىدى. 1993-يىلىدىن 1997-يىلىغىچە ئۇنىۋېرسىتېتنى تۈگەتكەندىن كېيىن، شۇ يىلى 100-يىل ئۇنىۋېرسىتېتىنىڭ تارىخ بۆلۈمىدە ئاسپىرانتلىقتا ئوقۇدى. 2000-يىلى مانىسا شەھىرىدىكى جالال بايار ئۇنىۋېرسىتېتى تارىخ بۆلۈمىگە تۈرك تارىخى تەتقىقاتچىسى بولۇپ خىزمەتكە قاتناشتى. 2003-يىلىدىن 2009-يىلغىچە بولغان ئارىلىقتا ئىستانبۇل ئۇنىۋېرسىتېتى ئىجتىمائىي پەنلەر ئىنستىتۇتى تارىخ بۆلۈمىدە ئوسمان باتۇر ۋە شەرقىي تۈركىستان مىللىي كۈرەش تارىخى ماۋزۇلۇق ئىلمىي ماقالىسى بىلەن دوكتورلۇق ئۇنۋانىغا ئېرىشتى. ھازىر ئىستانبۇل ئۇنىۋېرسىتېتى ئىجتىمائىي پەنلەر ئىنستىتۇتى تارىخ بۆلۈمىدە تەتقىقاتچىلىق ۋە ئوقۇتقۇچىلىق خىزمىتىنى داۋاملاشتۇرۇۋاتىدۇ. پروفېسسور ئۆمەر مۇئەللىم مانا ھازىر ئىستانبۇل ئۇنىۋېرسىتېتى تۈركىيە تەتقىقات ئىنستىتۇتى تۈرك تارىخى بۆلۈمىنىڭ مۇدىرى بولۇش سۈپىتى بىلەن ئاكادېمىك خىزمىتىنى داۋاملاشتۇرۇپ كېلىۋاتىدۇ. ئۆمەر مۇئەللىمنىڭ ھازىرغىچە ئۇيغۇرلار ۋە قازاقلار ھەققىدە يازغان كىتابلىرى نەشردىن چىقىپ، نۇرغۇنلىغان ئىلمىي ماقالىسى دۆلەت ئىچى ۋە سىرتىدىكى ھەر خىل ژۇرناللاردا ئېلان قىلىنىپ كەلدى. ئۆمەر مۇئەللىم 20 نەچچە يىلدىن بۇيان قەلەمگە ئالغان ئىلمىي دوكلاتلىرى بىلەن كۆپ قېتىم مۇھاكىمە يىغىنلىرى، رادىيو ۋە تېلېۋىزىيە پروگراممىلىرىغا قاتنىشىپ، تۈرك خەلقىگە ئۇيغۇرلار توغرىسىدا توغرا چۈشەنچىلەر بېرىشكە تىرىشىپ كەلدى. بۇ ۋەسىلە بىلەن بىزمۇ پروفېسسور ئۆمەر مۇئەللىمنى ئىستانبۇل ئۇنىۋېرسىتېتى مەركىزىي مەكتەپ رايونىدا ئەركىن ئاسىيا رادىيوسى تور تېلېۋىزىيە قانىلى نامىدىن زىيارەت قىلدۇق. ئۆمەر ئەپەندىم ئۇيغۇرلار بىلەن بولغان دوستلۇق ۋە ھەتتا قېرىنداشلىق مۇناسىۋەتلىرىنىڭ باشلىنىش نۇقتىسى ۋە سەۋەبلىرى توغرىسىدا سورىلغان سوئالىمىزغا ناھايىتى سۆيۈنگەن ھالدا مۇنداق جاۋاب بەردى. Takribi 2002 yılının sonu. تەخمىنەن 2002-يىللىرى ئىدى. شەرقىي تۈركىستان ۋە ئۇيغۇر تۈركلىرىنى تارىخ ئوقۇغانلىقىمىز ئۈچۈن بىلەتتۇق. دوكتورلۇق ئوقۇش ئۈچۈن ئىستانبۇل ئۇنىۋېرسىتېتىگە كەلگەندىن كېيىن، ئەلۋەتتە، بەلكى تەقدىرنىڭ بىر جىلۋىسى بولۇشى مۇمكىن، رەھمەتلىك ئوقۇتقۇچىمىز ئابدۇلقادىر دونۇك «ساڭا ئوسمان باتۇر توغرىسىدا بىر تەتقىقات تېمىسى بېرەيلى» دېدى. بىزنىڭ شەرقىي تۈركىستان، ئۇيغۇرلار ۋە قازاق قېرىنداشلار بىلەن بولغان سەپىرىمىز مانا مۇشۇنداق باشلانغان بولدى. 2015-يىلىدىن 2022-يىلغىچە ئىسا يۈسۈپ ئالپتېكىن ۋەقپىنىڭ مۇدىرلىكى ۋەزىپىسىنى ئورۇنلىغان ئۆمەر ئەپەندىم ئىسا يۈسۈپ ئالپتېكىن ۋەقپىگە مۇدىر بولۇش جەريانىنى ۋە مەقسىتىنى مۇنداق بايان قىلىپ بەردى. Ben bu doktora çalışmalarım sırasında birçok Doğu Türkistan ئىستانبۇل ئۇنىۋېرسىتېتىدا دوكتورلۇق ئوقۇۋاتقان ۋاقتىمدا كۆپلىگەن شەرقىي تۈركىستانلىق رەھبەرلەر ۋە ئۇلارنىڭ ئەۋلادلىرى، يازغۇچىلار ۋە باشقا مۇھىم شەخسلەرنىڭ بالىلىرى بىلەن تونۇشقان ئىدىم. ئالپتېكىن ئائىلىسى بىلەنمۇ مۇشۇنداق بىر دوستلۇقىمىز قۇرۇلدى. 1997-يىلى قۇرۇلغان ئىسا يۈسۈپ ئالپتېكىن ۋەقپىنىڭ ئەركىن ئەپەندىم ۋە ئىلغار ئەپەندىملەرنىڭ چەت ئەللەردە بولۇشى، گۈلتەن ھەدىمىزنىڭ سالامەتلىك مەسىلىسى دېگەندەك سەۋەبلەر بىلەن ۋەقىپنىڭ ئىشلىرى بىراز پاسسىپ ھالغا چۈشۈپ قالغان ئىكەن. ئارسلان ئەپەندىم 2011-يىلى ۋاپات بولغاندىن كېيىن، 2015-يىلغا كەلگەندە ھەم دۆلەت تەرىپىدىن، ھەمدە ئالپتېكىن ئائىلىسىنىڭ تەلىپى بىلەن ئىسا يۈسۈپ ئالپتېكىن ۋەقپىسىگە يېڭى بىر ئىدارىي ھەيئەت گۇرۇپپىسىنى تەسىس قىلىپ، مۇدىرلىك ۋەزىپىسىنى ئۈستۈمگە ئالغان بولدۇم. 2021'e kadar akademik işlere biraz ağırlık. 2021-يىلدىن كېيىن ئاكادېمىك ۋە ئىلمىي تەتقىقات ئىشلىرىمنىڭ ئالدىراش بولۇشى سەۋەبىدىن مۇدىرلىك ۋەزىپىسىدىن ئايرىلىشقا مەجبۇر بولۇپ قالدىم. مېنىڭ ئىزدىنىشىمگە قارىغاندا، ھازىرغىچە كۆپلىگەن تېمىلاردا تەتقىقاتلار ئېلىپ بېرىپسىز. ماقالىلەر، كىتابلار ۋە تېلېۋىزىيە پروگراممىلىرى دېگەندەك. بۇ تېمىلار ئاساسىي جەھەتتىن شەرقىي تۈركىستان، ئۇيغۇرلار ۋە قازاقلاردىن ئىبارەت ئۈچ ئىسىم ئەتراپىدا ۋۇجۇدقا چىقىپتۇ. بۇلارنىڭ ئىچىدىكى يەنە بىر تېما بولسا ئەركىن ئالپتېكىننىڭ ھايات ھېكايىسى توغرىسىدا ئىكەن. قانداق سەۋەبلەردىن بۇ تېمىنى يېزىپ قالدىڭىز؟ Ben Erkin Bey'le ilgili bir makale yayınlamıştım. يازدىم دېمەيلى، مەن ئەسلىدە ئەركىن ئەپەندىمنىڭ تەرجىمىھالى توغرىسىدا بىر قىسقىغىنە ماقالە يازغان ئىدىم. ئەركىن ئەپەندىم تۈركىيەگە ھەر قېتىم كەلگىنىدە مېنى چوقۇم ئىزدەيتتى. ئەركىن ئەپەندىمنىڭ تەرجىمىھالىنى قەلەمگە ئالغان ۋاقتىمدا ئۆزىنىڭ بېشىدىن ئۆتكەن ۋەقەلەرنى قەلەمگە ئېلىپ، كېيىنكى ئەۋلادلارغا قالدۇرۇپ كېتىشى كېرەكلىكىنى تەلەپ قىلىپ تۇرۇۋاتاتتىم. لېكىن ئەركىن ئاكا، ئۇستاز، مېنىڭ قىلغانلىرىم پەقەتلا ئۆزەمنىڭ ۋىجدانىي، مىللىي، دىنىي، ئىنسانىي ۋەزىپىلىرىمدۇر خالاس. قەلەمگە ئېلىشقا ئەرزىمەيدۇ، دەپ ئۇنىماي تۇرۇۋالاتتى. كېيىن ئۆزى تۇغۇلغانلىقىنىڭ 70 يىللىقى مۇناسىۋىتى بىلەن ياۋروپادىكى بىر ئۇيغۇر قېرىندىشىمىزنىڭ سوئال-جاۋاب شەكلىدە ئىشلىگەن بىر خاتىرىسى بار ئىكەنلىكىنى ئېيتتى. مەنمۇ مۇشۇ خاتىرىسىنى تەلەپ قىلىپ ئېلىپ، سوئال سوراش ئارقىلىق تولۇقلاپ، قايتا يېزىپ، مانا مۇشۇنداق قىممەتلىك بىر ئەسەرنى ئوتتۇرىغا چىقارغان بولدۇم. Osman Batur'la ilgili yazdığınız bu kitapta. ئەركىن ئەپەندىمنىڭ ھايات ھېكايىسىدىن كېيىن يەنە بىر قىممەتلىك ئەسىرىڭىز بار ئىكەن، ئوسمان باتۇر توغرىسىدا. ئەلۋەتتە، مەن كىتابىڭىزنىڭ كونا ۋە يېڭى ھەر ئىككى نەشرىنى كۆرۈپ چىقتىم. بۇ كىتابنى ئوقۇغان قازاق ۋەتەنداشلار سىزگە قانداق ئىنكاس قايتۇردى؟ Osman Batur bir halk kahramanı. ئوسمان باتۇر بىر خەلق قەھرىمانى. تۈركىيەگە ھېچبىر شەرقىي تۈركىستانلىق كەلمىگەن چاغدا ئىسا يۈسۈپ ئالپتېكىن ۋە مۇھەممەد ئىمىن بۇغرا ئەپەندىملەر ئۆزلىرىنى زىيارەت قىلغان تۈرك ئاخبارات ئورۇنلىرىغا بايانات بەرگەن ۋاقىتلىرىدا ئوسمان باتۇر توغرىسىدا مەلۇمات بەرگەن ئىدى. شۇ ۋاقىتلاردا، يەنى كۆچ-كۆچ مەزگىللىرىدە ئوسمان باتۇرنىڭ تېخى مەنزىلگە يەتمەي تۇرۇپ يولدا تۇتۇلۇپ قېلىشى، شېھىت قىلىنىشى قاتارلىق تارىخىي ۋەقەلىكلەرنى تۈركىيەگە كەلگەن قازاق ۋە ئۇيغۇرلاردىن ئالغان مەلۇماتلىرىمدىن يولغا چىقىپ، يېڭى بىر ئوسمان باتۇر ئوبرازىنى ياراتقان بولدۇم دېسەممۇ بولىدۇ. بەزى بىر مۇبالىغە قىلىنغان ۋەقەلىكلەرمۇ بار، ئەلۋەتتە. مەسىلەن، سالما ئېتىپ ئايروپىلاننى چۈشۈردى دېگەندەك. مەن دوكتورلۇق ماقالەمنى يېزىۋاتقاندا، ھە، توغرا، سىزنىڭ دوكتورلۇق ماقالىڭىزنىڭ تېمىسى ئوسمان باتۇر ئىدى، ھە؟ ھەئە، توغرا. يېتەكچى ئوقۇتقۇچۇم سەن ئوسمان باتۇر توغرىسىدا ماقالە يازغىن دېگەن چاغدا مەن، ئوسمان باتۇر مېنىڭ ئۈچۈن بىر شەرەپتۇر، دەپ خۇشاللىق بىلەن قوبۇل قىلغان ئىدىم. بىز ئوسمان باتۇرنى ئالتايلارنىڭ شەيخ شامىلى دەپ بىلەتتۇق. Hiç Uygur öğrencilerini çalıştırdınız mı? Uygur öğrencileriniz var mı? كۆپلىگەن تەتقىقاتلار بىلەن شۇغۇللاندىڭىز، كىتابلار يېزىپسىز. ئاكادېمىك ھاياتىڭىزدا ئۇيغۇر ئوقۇغۇچىلارنىمۇ ئوقۇتتىڭىزمۇ؟ ئەلۋەتتە، شەخسەن مەن ئۆزەم خالىغان ۋە ئارزۇ قىلغان بىر ئىش بۇ. پەقەتلا ئۇيغۇر ئوقۇغۇچىلاردىن ئەمەس، تۈركىيە تۈركى بولغان ئوقۇغۇچىلاردىنمۇ شەرقىي تۈركىستان تېمىلىق تەتقىقاتلار ئېلىپ بېرىشى ۋە يازمىلار يېزىشىنى تەلەپ قىلىمەن. قازاقىستاندىن كەلگەن بىرسى قازاق، بىرسى ئۇيغۇر بولغان ئىككى ئوقۇغۇچىمغا شەرقىي تۈركىستان توغرىسىدا تەتقىقات تېمىسى بەرگەن ئىدىم. مەسىلەن، قازاق ئوقۇغۇچۇم 1949-يىلىدىن باشلاپ 1976-يىللىرىغىچە بولغان مەزگىللەردىكى خىتاي كۆچمەنلەرنىڭ شەرقىي تۈركىستانغا كۆچۈپ كېلىشى ئەھۋالى، ئۇيغۇر قىزىمىزغا بولسا شەرقىي تۈركىستان ئۇيغۇرلىرىنىڭ قازاقىستاندا ئولتۇراقلىشىش ھەققىدە تەتقىقات ئېلىپ بېرىشنى تەۋسىيە قىلدىم. بۇلار مەكتەپلىرىنى پۈتتۈرۈپ، يۇرتلىرىغا قايتىپ كېتىشتى. بۇنىڭدىن باشقا يەنە مۇھەممەد ئىمىن بۇغرا ئەپەندىم ۋە باشقا شەرقىي تۈركىستان تېمىلىق ماگىستىر ۋە دوكتورلۇق ئىلمىي ماقالىلىرىگە يېتەكچىلىك خىزمىتىنى داۋاملاشتۇرۇۋاتىمەن. 2016'dan beri biliyorsunuz. ئۆمەر مۇئەللىم بىلەن بولغان سۆھبىتىمىزنىڭ ئاخىرلىرىدا 2016-يىلىنىڭ باشلىرىدىن ھازىرغىچە كوممۇنىست خىتاي ھاكىمىيىتىنىڭ ئۇيغۇرلارغا قارشى ئېلىپ بېرىۋاتقان سىياسىتى توغرىسىدىكى مەسىلىلەرگە بولغان كۆز قارىشىنى سورىدۇق. ئۆمەر مۇئەللىم سوئالىمىزغا بىراز پەرقلىق ھالدا جاۋاب بېرىپ مۇنداق دېدى: بۇ مەزمۇندا پات-پات ئېلىپ بېرىلىۋاتقان ئىلمىي مۇھاكىمە يىغىنلىرىدا، تېلېۋىزىيە پروگراممىلىرىدا، ھەرقايسى گېزىتلەردىكى ستول ماقالىلىرىمدە ۋە خىلمۇخىل دىيالوگ سۆھبەتلىرىمدە كۆز قارىشىمنى ئوچۇق-ئاشكارا ئىپادىلەپ كېلىۋاتىمەن. شەرقىي تۈركىستان يوق بولۇش گىردابىغا كېلىپ قالغان بىر تۇپراق، بىر ۋەتەن. بۇ يەردە مەن ئۇيغۇر، قازاق، قىرغىز دەپ ئايرىمايمەن. ھازىرقى كەلگەن نۇقتىسى ئېتىبارى بىلەن مەن شەرقىي تۈركىستاندا بولۇۋاتقان ۋەقەلەرنى تۈركلۈك ۋە ئىسلامىي نۇقتىدىنمۇ باھالىمايمەن. قىسقىچە، بۇ بىر ئىنسانلىق مەسىلىسى ۋە جىنايەت. ھەقىقەتەن ئۇ يەردە ھازىر ئىنسانلارنىڭ غۇرۇرى، ئىپپىتى ئاياقلار ئاستىغا ئېلىنىۋاتىدۇ. بۇنى بىر خىتاي كوممۇنىست پارتىيەسى بىر دۆلەت كۈچىنى قوللىنىپ، ئېغىر دەرىجىدە كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى جىنايىتى ئىشلەۋاتىدۇ. بۇنى ئۇزۇن-ئۇزۇن چۈشەندۈرۈشىمىزمۇ ھاجەتسىز. بولۇۋاتقان ۋەقەلەرنى دۇنيا جامائەتچىلىكىگە چوقۇم يەتكۈزۈشىمىز كېرەك. بۇنى چۈشەندۈرگەندە يەرلىك مىللەتچىلىك ۋە دىنىي نۇقتىدىن ئەمەس، بەلكى ئىنسانلىق مەسىلىسى نۇقتىسىدىن چۈشەندۈرۈشىمىز كېرەك. پروفېسسور دوكتور ئۆمەر قۇل مۇئەللىم يەنە ئوقۇغۇچىلىرىغا شەرقىي تۈركىستانلىق سىياسەتچى ۋە دۆلەت ئەربابى ئەخمەتجان قاسىمى، ئەنگلىيە ۋە ياپونىيەنىڭ شەرقىي تۈركىستان مۇستەقىللىق كۈرىشىگە بولغان تەسىرى، مەھمەت قاسىم جانتۈرك، ھاياتى ۋە كۈرىشى، شەرقىي تۈركىستاندا نوپۇس ھەرىكىتى ۋە ئولتۇراقلىشىش سىياسىتى، شەرقىي تۈركىستان تارىخى، ماقالە تەنقىدى، تۈركىيە تۈركچىسى ۋە تەكشۈرۈش، خىتاي مۇسۇلمانلىرى خۇيلار بىلەن گومىنداڭ مەزگىلىدىكى مۇناسىۋەتلەر، شەرقىي تۈركىستاننىڭ ئىچىدە ۋە سىرتىدا، قازاقىستاننىڭ مۇستەقىللىقىدىن كېيىن ئۇيغۇرلارنىڭ ئىجتىمائىي ۋە مەدەنىي ھاياتى، ھەمدۇللا مۇھەممەد تارىمنىڭ تۈركىستان تارىخى، تۈركىستان 1931-1937-يىللىرى ئارىسىدا ئىنقىلاب تارىخى ماۋزۇلۇق ماگىستىر ۋە دوكتورا دىسسېرتاتسىيەلىرىنى بىرەر تەتقىقات تېمىسى قىلىپ تەۋسىيە قىلغانلىقىنىمۇ بايان قىلىپ ئۆتتى. ئۆمەر مۇئەللىم يەنە يۇقىرىقى مەزمۇنلار توغرىسىدا 90دىن ئارتۇق ماقالە يېزىپ، ھەر خىلدىكى ئىلمىي ژۇرناللاردا ئېلان قىلدى. بەزى كىتابلاردا بولسا بۇ خىل مەزمۇنلار كىتاب بۆلۈمى شەكلى بىلەنمۇ نەشر قىلىندى. تۈركىيە دىيانەت ئىشلىرى ئىدارىسى تەرىپىدىن بېسىلغان ئىسلام ئانسىكلوپېدىيىسىدە ئىلخان تۆرە، ئىسا يۈسۈپ ئالپتېكىن ۋە ئوسمان باتۇر ھەققىدە يېزىلغان ئېنىقلىما يازمىلىرىمۇ كەڭ تۈرك ئوقۇرمەنلىرى بىلەن ئۇچراشتۇرۇلدى. ئۇگۈن خەۋەر ئىسىملىك تور بېتىدە 141 پارچە مۇلاھىزىلىك ماقالىسى ئېلان قىلىندى. ئۆمەر مۇئەللىم ھازىرغىچە جەمئىي 169 قېتىم رادىيو، تېلېۋىزىيە پروگراممىسىغا قاتنىشىپ، تۈرك خەلقىگە ئۇيغۇر كىشىلىك ھوقۇق مەسىلىلىرى توغرىسىدا چۈشەنچىلەر بېرىپ كەلدى. تۆت ئۇيغۇر ئوقۇغۇچىنىڭ ماگىستىر ۋە دوكتورا ئىلمىي ماقالىسىگە يېتەكچىلىك قىلدى. ئىستانبۇل ئۇنىۋېرسىتېتىدا ئىسا يۈسۈپ ئالپتېكىن ۋە مۇھەممەد ئىمىن بۇغرا ئەپەندىملەرنىڭ ئېلىپ بارغان كۈرەشلىرى ئاساسىي تېما قىلىنغان ئىككى ئىلمىي مۇھاكىمە يىغىنى ئورۇنلاشتۇردى. رۇسىيەنىڭ سانكت پېتېرسبۇرگ، ياپونىيەنىڭ توكيو، كيوتو ۋە ئوساكا شەھەرلىرىدە ئۆتكۈزۈلگەن ئىلمىي مۇھاكىمە يىغىنلىرىدا ئوسمان باتۇر ۋە شەرقىي تۈركىستان تېمىسىدىكى ئىلمىي دوكلاتىنى سۇنۇپ، يەرلىك ئىلىم ۋە جامائەت ئەربابلىرى تەرىپىدىن قىزغىن ئالقىشقا ئېرىشتى. بۇنىڭدىن باشقا، قازاقىستاننىڭ ئالماتا ۋە ئاستانا شەھەرلىرىدە يەنە شەرقىي تۈركىستان ۋە ئوسمان باتۇر ھەققىدە سۆز قىلىشتىن باشقا، كوممۇنىست خىتاي دۆلىتىنىڭ تۈرك دۇنياسىغا بولغان ھەر خىل تەھدىتلىرى قاتارلىق مەزمۇنلاردىمۇ ئىلمىي دوكلاتلار سۇندى. تەكلىپكە بىنائەن، گېرمانىيەدىكى ئالتە شەھەرگە بېرىپ، يەنە ئوخشاش تېمىلاردا مۇھاكىمە خاراكتېرلىك ئىلمىي دوكلاتلار بەردى. ئىگىلىشىمىزچە، پروفېسسور دوكتور ئۆمەر قۇل مۇئەللىم 2002-يىلدىن ھازىرغىچە يۇقىرىقى مەزمۇنلاردا ئېچىلغان چوڭ-كىچىك بولۇپ، جەمئىي 500دىن ئارتۇق ئىلمىي مۇھاكىمە يىغىنلىرىغا قاتنىشىپ، ئۇيغۇر كىشىلىك ھوقۇق مەسىلىلىرى ھەققىدە يەرلىك ۋە چەت ئەللىك ھەر خىل ساھەدىكى كىشىلەرگە ئىلمىي يوسۇندا ئۇچۇرلار بېرىپ كېلىۋاتقان ئىكەن. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا پروفېسسور دوكتور ئۆمەر قۇل مۇئەللىمگە ئوخشاش كۆپلىگەن